هالا ۾ مخدوم عقيل الزمان جي جنازي نماز کانپوء تدفين ڪئي وئي آهي. جنازي نماز ۾ سياسي سماجي اڳواڻن سميت وڏي انگ ۾ ماڻهن شرڪت ڪئي. سينيئر سياستدان مخدوم محمد امين فهيم جي پٽ ۽ سروري جماعت جي روحاني پيشوا مخدوم جميل الزمان جي ننڍي ڀاء مخدوم عقيل الزمان جي جنازي نماز حضرت مخدوم سرور نوح ۾ ادا ڪرڻ کانپوء اباڻي قبرستان ۾ تدفين ڪئي وئي. جنازي نماز ۾ سروري جماعت جي روحاني پيشوا مخدوم جميل الزمان، صوبائي وزير مخدوم محبوب الزمان، صوبائي وزير سعيد غني، مخدوم شڪيل الزمان، مخدوم رفيق الزمان، مخدوم عمار حيدر، مخدوم غلام محي الدين، مخدوم سهيل الزمان ۽ مخدوم خاندان جي فردن، سرواري جماعت جي مريدن توڙي عقيدتمندن وڏي انگ ۾ شرڪت ڪئي. مخدوم عقيل الزمان مختصر بيماري بعد گذريل ڏينهن اسلام آباد جي خانگي اسپتال ۾ لاڏاڻو ڪري ويو هو. مخدوم عقيل الزمان ڊپٽي ڪمشنر ٿرپارڪر سميت مختلف اهم سرڪاري عهدن تي رهيو.